ما بغاش يوقف. ها شو هو يحل يدير شي حاجه لديك الطوموبيل. شوف طرشو انت شوف الطوموبيل شوف طرشو شو البقع البقر بتاع شوف طرشو شو ها هو بدو يهرس الطوموبيل. ها واحد ضرب سمعت شوف واو بيتان ولا لا يهرسوها له. شو له بقى هوب يهرسوها له. هرس لدين امه يهرسوها له. حيد يوسف دقيقة شو الطلبات دي ولا Le casse la voiture. Opa! Oh là là! Oh putain! Oh là là! Oh l'enculé lui! Oh c'est l'enculé lui! Oh c'est l'enculé lui! Oh putain! Ah lui c'est... Il va tuer les gens ou quoi? Il va tuer les gens quoi? Oh putain! Les gars! J'ai filmé entier, hein. Ah, vous l'avez filmé?